السلام عليڪم ناظرين. زندگي ڏکن ۽ سکن جي اها سيڄ آهي، جنهن تي نه چاهيندي به ڪي گهڙيون گهارڻيون پون ٿيون. وڏڙا چئي ويا آهن ته ڏکن جو علاج کل، خوشي ۽ مزاح. مزاح اسان جي مختلف علائقن ۾ مختلف طريقن سان ڪئي ويندي آهي. جهڙي طرح ٻهراڙيء ۾ مال وندا ماڻهو ٿڪجي جيڏي مهل شام جو پنهنجن وٿاڻن تي پهچندا آهن ته اتي چرچن جا مقابلا ٿيندا آهن. شاديء ۽ خوشيء جي موقعي تي سانگ رچايا ويندا آهن. روپ مٽائي برجستي نقالي ڪري کلائڻ به اسان وٽ هڪ ريت رهي آهي. مزاح جي سلسلي ۾ ٽيليويزن جي طرفان ڪيترا مزاحيه پروگرام نشر ٿي چڪا آهن ۽ مقبول به رهيا آهن، جن ۾ خاص ڪري سچو ڪوڙ، چهچٽو، غلطي معاف، رس چس ۽ اڄ اوهان جي سامهون کل ڀوڳ کڻي حاضر ٿيا آهيون. اٿ، جيڪو پنهنجو جيڪو تو پنهنجو بابا آئون توهان کي ڀانيان چتايان هيڏو جيڪو تو پنهنجو کارائي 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 ٿلهو ڪري ڇڏيو اٿم اڃا جيڪو تو پنهنجو تئين وري مون تان پيا کلو جيڪو تو پنهنجو ڏسو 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 پنهنجو باڊي ته ڏسو جيڪو تو پنهنجو توهان کي ڇا ڪندم جيڪو تو پنهنجو توهان کي مائٽن کان واڌاري ويو ڀانيان جيڪو تو پنهنجو ها اچي جيڪو تو پنهنجو کا. جيڪو پنهنجو بي بي تس تس ائين کيو هٿ ڊگهوڙي تس بي آئون فون کائي وٺان پوء مون سان ڳالهائجي ٺيڪ آهي پوء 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 تس بي مون کي مون کي ها ڪير پيو ڳالهائي ها او ڪٿان پيو ڳالهائين ڳالهايان ها بابا بي بي تس ٽيليفون او ڇڏ نه بابا توکي ڪونه آهيان بابا توکي ڪونه آهيان ڪڻڪ چانور بابا نه کڻ. نه بابا توکي ڪونه آ منهنجا بابا ها ڇا کپندئي چانور ڪڻڪ ٽڪون ٻه حاضر کوڙ کوڙ ڇڏ بابا توکي ڪونه آ منهنجا بابا تون تون نه تون تون ڇو ٿو ڪاوڙجين منهنجا بابا جيڪو تو پنهنجو هيڏانهن ڀينگ پيڇي نه تو تو تون تون نه اڙي بابا اهڙي ڌنڌي کي وڃي ڌوڙ پوي هيڏانهن ڀينگ پيڇي. مزاحيه فنڪارن ۾ اسان جا ٻه فنڪار مشتاق جسڪاڻي ۽ ملڪه نڪو اهي نامور فنڪار آهن جيڪي بليڪ اينڊ وائيٽ فلمن کان وٺي اڄ ٽيليويزن تان نشر ٿيندڙ مزاحيه پروگرامن جي جان رهيا آهن. ڇا ڪر ڳالهه مون کي ته نه ماروئڙن جي، هو ماروئڙن جي. سانگيئڙن جي ها ڪانگا ڪر ڳالهه مون کي ته نه ماروئڙن جي هو ماروئڙن جي. هلو اٽو پيو ڳالهايان منهنجو مطلب اٽو پيو ڳوهيان. اڙي ڪراڙي ڪاڏي وئي اٿئي؟ وئي آ پاڙي ۾ پير پنڌ ڀرڻ. تون ٻڌاء وري ڇا ٿي؟ شڪر اهي، سڃ ۾ ڪونه ويٺا آهيون. اڙي تو وانگر ڪونه آهيون جو ٿانو به سنڀاليون ۽ مانيون به پچايون. ڳالهه ٻڌ ڙي دٻلا، اٺ ڏهه سپاهي ڏياري موڪل. ڇو، توهان وارو عملو گذاري ويو ڇا؟ اڙي ايڏو تڪڙو ڪونه مرنداسين. تنهنجا ٽيجها چاليها کائي، ڀل وٺي، پوء مرنداسين ڏاڍو ٺٺ سان، جيئن مربو اهي. چڱو ڀلا هاڻي اهو عملو وٺيو وڃو ڪيڏانهن ٿا؟ اڙي ڌاڙي تي ڌاڙيلن سان مقابلو اهي. جيڪڏهن هڪ ڌاڙيل به مئو ته سونو ٻلو ملندو، سونو. سونو ٻلو ملندو، سونو ٻلو ملندو. اڙي ڪارو ٻلو به ڪونه ملندوئي. ٻڌاء مقابلو ڪٿي آ؟ اڙي ٽيم ڪونهي، موريء وٽ ڀانيان ٿو ته ٽريفڪ جام آهي، مين روڊ بلاڪ آهي، گٽر کليا پيا آهن. ڀانيان ٿو ته ڌاڙيل وڏي اٽالي سان آهن. الائي ڇا حال هوندو سر زمين تي. ساهه نه وڃئي، ساهه نه وڃئي. خير آ، خير آ. رستي تي چيڪنگ پئي هلي. اهو اسان جو عملو آهي. ها، چئبو ته. ها، چئبو ته. ناظرين، اسان جي ڪوشش اها رهي آهي ته پراڻن ۽ سينئر فنڪارن سان گڏ نون فنڪارن کي به موقعو ڏنو وڃي. اسان اڳ به اها ڪوشش ڪئي آهي، جنهن جي ڪري ڪافي نوان فنڪار ميدان ۾ آيا ۽ هن ڀيري به اسان جي اها ڪوشش آهي ته باصلاحيت فنڪار ۽ فنڪارن کي موقعو ڏنو وڃي. سوني او سوني. آئي پوني آئي، ڪچن ۾ هئس. هي تنهنجي لاء کڻي آئي آهيان. ائي ادي ايڏي تڪليفون ڇو ٿي ڪرين. ائي ادي ان ۾ تڪليف جي ڪهڙي ڳالهه آهي. تون جيڪو ٻوڙ رڌين نه ان مان ذرو کڻي مون کي ڏئي ڇڏجان. ادي منهنجي ٻوڙ ۾ ٿوري دير آهي، تون ڪهڙو ٻوڙ کڻي آئي آهين؟ ائي ادي اسين ته سڀ آهيون ڊائيٽنگ تي، انهي جي ڪري بوائل ٿيل دال بدلائڻ آئي آهيان. پاڻي واري دال کڻي ڪڪڙ جو ٻوڙ وٺڻ آئي آهيان. ڀلي ئي وڃي ٻئي ڪنهن کي بيوقوف ٺاهجئين. ائي ٺهيو ٺهيو، پارو ٿا ڀت کائن ۽ اڄ ڪانگ ڪوهي چوي ٿي ته ڪڪڙ جو ٻوڙ رڌيو آهي. باهه لڳئي ڪنون ساڙي ڇڏئي. چڱو ٿئي. اي ادي ڏي ته ڀلا هي دال کائون. هاڻ ٺهيو ٺهيو. اي ادي هاڻ ٺهيو ٺهيو. اي ادي هاڻ ڇڏ. ادي هاڻ ٺهيو ٺهيو. اي ادي ڪا. ڇڏ هاڻ بس تنهنجو اهو ئي ٻوڙ سڙي ويو نه ڇڏ هاڻ بس. اي ادي دال ڇڏ نه. اي ادي دال. ٻار ننڍو ذهن ڪچو، ٻار ننڍو ذهن ڪچو، ڪورس جو آ بار وڏو، ڪورس جو آ بار وڏو، پڙهڻ کان اڳ ۾ بار کڻي، ٿي نه وڃي هي ٻار جڏو، بکي ٿيڻ کان ٻار بچايو، مزور بڪ ڪرايو. ڪي جي کان پنجين درجي تائين ٻارن جا ڪتاب کڻڻ لاء آسان قسطن تي مزدور بڪ ڪرايو ۽ پنهنجي ٻارن کي ڪٻڙو ٿيڻ کان بچايو. السلام عليڪم ناظرين پروگرام آمهون سامهون ۾ اڄ اسان جي سامهون آهي هڪ اجڙيل عاشق اچو ته پاڻ به ساڻس ٻه ٻه هٿ ڪريون جي عاشق صاحب. بي قدرا قدر نه ڪيائين ڪو بي قدرا قدر نه ڪيائين. هٿ نه لاء نه مون وانگر ٿي ويندين. مون ته هوتايو دل سان توکي مون ته هوتايو دل سان توکي ڪونه سڃاتو تو بي قدرا هٿ ڇڏ بي قدرا قدر نه ڪيائين ڪو. پروگرام پيو هلي. گانو ته پورو ڪرڻ ڏيو. ها ٺيڪ آهي. سڀ کان پهرين توهان اسان جي ناظرين کي پنهنجو نالو ٻڌايو. سائين نالو ته اٿم عاشق ظاهر پياڪ پر ماڻهو ٿيا آهن ڇتا چريو چريو ڪري ٿا سڏين. ڀلا توهان کي اها عشق جي باهه ڪيئن لڳي؟ مون کي قسم سوار کارائي اناڙي او مون کي قسم سوار کارائي اناڙي گهوڙاڙي مون کي قسم سوار کارائي اناڙي. ادا سائين اهو نه ڏوهه توهان جو نه توهان جو. اهي سڀ افعال منهنجا پنهنجا آهن. بيشڪ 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 توهان مهرباني ڪري اسان جي وقت جو قدر ڪريو ۽ پنهنجو عشق جو فسانو ڏاڍڙن مختصر لفظن ۾ اسان کي ٻڌايو. ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو آهي بي وفائي سارو زمانو ٻڌايان مان ڪنهن کي ها. مون عرض ڪيو ته پروگرام جو وقت تمام مختصر آهي، توهان صرف مختصر لفظن ۾ پنهنجو فسانو ٻڌايو، مهرباني ٿيندي. فسانو ته منهنجو تمام تمام وڏو آهي، پر ننڍو ڪري ٿو ٻڌايان. مون نه ڪڏهن ڏٺي نه ڪڏهن ٻڌي. ٻڌم ته هن جي شادي ٿي وئي آهي، تڏهن کان دربدر آهيان. نه ڏٺي نه ٻڌي، ان کان پوء به اهي افعال. ٻڌايان مان ڪنهن کي غم جو فسانو سارو زمانو. معاف ڪندا ناظرين، ڪن فني خرابين سبب توهان اسان جو هي انٽرويو پورو نه ڏسي سگهندا. دل ملندي ته بابا توار او توار اٿلا مالي تم. تون مون تان ٿلي ٿي ٿيتا ته پوء منهنجي تو تان تٽي آ تٽي. ٻڌي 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 تون هاڻي جي ٻڌي آهين ته پوء تون مون تان ٿلي ڇو ٿي منهنجي مٿلي پپني. کلان ان ڪري ٿي ته پاڻ ٻئي هت ديرا آهيون. ها واهه پوء ته مٿو اچي ويو. ناظرين خبر ڪٿان به هٿ ٿي سگهي ٿي. اخبار هجي، رسالو هجي، ڪتاب هجي، ڪٿان به خبر ٿي سگهي ٿي. خبرن ۾ هڪڙي خبر آهي ته خبر ۾ ان خبر جي ڪا خبر ئي ڪانهي، جنهن خبر جي ڪري خبرن ۾ خبر وڌي وئي. هاڻ خبر جي خبر ئي ڪانه ٿي پوي ته خبر ڪيڏانهن وئي، خبر ڪٿان آئي. منهنجي خيال ۾ يا خبر منجهي پئي آهي يا پاڻ خبر ۾ منجهي پيا آهيون. بهرحال ڪا هڪڙي شيء بهرحال منجهي پئي آهي. ايندي ايندي سيفل، ايندي ايندي سيفل، تون ايندين اچي اخبار پڙهندين، هاء هاء ڀلا ڙي بابا ٻه اکر ڪونه پڙهائي جو کڻي اخبار پڙهان، هاڻ جيسين سيفل اچي تيسين اخبار کي پيو حسرت سان ڏسان. اچي ويو، اچي ويو، سيفل اچي ويو، ڪري ٿو تنهنجي به حسرت پوري، پڙهيو ٿو ٻڌائيندين اخبار، پر ڳالهه ٻڌ، رٽائر ٿيڻ کان پوء آئون اڌ پگهار تي اخبار پڙهندس. في الحال چانهه پاڻي تي ڪم هلاء. هه، چڱو ٺيڪ آ. هاڻ ٻڌ، اچئي ٿي خبر. چئي ٿو هڪ تپيدار 500 رپيا رشوت وٺندي گرفتار. ٻيو تپيدار ٻيڻي ڍل وٺي پلاند ڪري ڇڏيندس. ات رکينس. هائو. هاڻ اچي ٿي ٻي خبر. چئي ٿو بهه سان ڀريل ٽرڪ هڪ ٽريفڪ سپاهيء مٿان چڙهي وئي. ها، ويچاري نمبر ڪٽائڻ لا هٿ ملايو هوندس. ها، هاڻ اچي ٿي ٻي خبر. چئي ٿو ٽيليفون جون تارون چورائيندڙ چور تارن سميت گرفتار، پوليس جو ڪامياب ڇاپو. ها، شڪر ٿيو هڪڙو ڪامياب ڇاپو ته لڳو، نه ته روز ملزم مفرور مال برآمد پڙهندو آهين. ات رکينس. ها، هاڻ اچي ٿي ٽين خبر. چئي ٿو بصر جو وڏو ذخيرو ڪندڙ واپاري بصر جو اگهه ڪرڻ سبب پنهنجو دماغي توازن وڃائي ويٺو ۽ کيس چرين جي اسپتال ۾ داخل ڪيو ويو. نه ڀاء. ها ڀاء. او ات رکينس. خواهشون هر هڪ انسان ڪري سگهي ٿو ۽ هر هڪ انسان کي خواهشن ڪرڻ جو حق آهي. ڪو ماڻهو وڏي ماڻهو ٿيڻ جي خواهش ڪري، بنگلا، موٽرون، ڪارون، ڪنهن به قسم جي خواهش ڪري سگهي ٿو. پر ڪي وري عجيب غريب خواهشون ڪندا آهن. ڄڻ اسان جي هڪڙي دوست خواهش ڪئي ته يار جيڪڏهن مردن جي جاء تي عورتون دفترن ۾ هجن ۽ مرد گهرن ۾ هجن ته ڪيئن لڳي؟ هاڻي هن جي خواهش آهي. اسان جو ان سان ٻڌل هئڻ ضروري ناهي پر اچو ته هن جي خواهش مطابق ڏسون جيڪڏهن ائين هجي ته ڪيئن هجي؟ جادو، او جادو، ڪيڏانهن گم ٿي وئين؟ آيو آيو بيگم صاحبه، توهان کي ڪيترا ڀيرا چيو اٿم ته منهنجو نالو جاويد کڻندا ڪيو، جادو جادو چئي توهان منهنجو نالو ئي ڦٽائي ڇڏيو آ. پيار مان ٿي چوين، آخرڪار تون منهنجو نڪاح ٻڌو مڙس آهين، ڇا مون کي ايترو حق ڪونهي ته آئون توکي پيار مان نالو وٺي سڏيان؟ ها، سڀ حق واسطا توهان کي ئي ته آهن، اسين ته مرد ويچارا ڀتين جو کاڄ. ها جلدي ڪر، هو ڇوڪريء وارا ڇوڪري کي ڏسڻ پيا اچن. ۽ ها هي فروٽ به آندو اٿم ۽ جلدي تيار ڪري موڪلجانس. ڇوڪري به اچي پئي ڇوڪري کي ڏسڻ جي لاء. چڱو جلدي پردو ڪر، ڀانيان ٿي هو اچي ويا. ۽ ها ٻڌ، رشتو پيو ٿئي، جلدي ٻئي تيار ٿي اچو. هيلو شازي. پٽ روزي ڪهڙا حال آهن؟ ادا عرسي تون ڪيئن ٺيڪ آهين نه؟ اچو ويهو. پٽ روزي ڪهڙا حال آهن؟ ٺيڪ آهيان آنٽي. ادا عرض محمد ڪيئن توهان ته ٺيڪ آهيو نه؟ شازي تنگ ته ڪونه ٿي ڪري نه؟ توهان جون دعائون آهن ادي. شازي مون کي.